تہاڈے تے تان ہے مکے مدینے نو چھڈ کے بے بے برطانیہ نو جا کے سجدے کردے ہو تے حکمرانو تسی بھی امریکہ تے مودی دے کہن تے پابندیاں لاندے ہو مودی او گئی مودی اے مودی پتا جے مودی دا بولیا جے نا او پتا جے اے گاں دا پیشاب پیندا ہی میں کہ کیڑے کی منے دسیا شربت بزوری اے گلاس چ پا کے سندل دا شربت پی او گاں دا موتر پین والا للکارے زمزم پین والیاں نو تو بقول عبداللہ نصار صاحب دے پھر تانوں پتہ ہے ماشاءاللہ وہ اپنی آئی جی آئے ہوں تے پھر انہاں نوں کون روکے اوئے مودی اوئے مودی اوئے کر دیتی مودی اوئے جے گاں تیری ماں ہے تے بیٹا تیرا پیو کیوں نہیں ہوئے اوئے تیری ماں نوں میں عید کی چونک چ لمیاں پایا اوئے کلے نے نہیں چون پنجا چھیاں دساں نے رل کے لتاں باواں بن کے میں چھرا لے کے تیری ماں دے اتے چڑھیا ہاں میں اونوں چھرا پھیریا اے او دا گاٹا لایا گاٹا لا کے تیری ماں دی کھل لائی اوئے مودی اے تیری ماں دی کھل لائی اے عبداللہ نصار نے تے کھل لا کے تیرے ماں دیاں لتاں باواں ٹکیاں اے مڈی تے رکھ کے پھر چھوٹیاں چھوٹیاں بوٹیاں کیتیاں اے پھر انہاں دیاں بوٹیاں کر کے میں پریشر کوکر چ پا کے علماء کرام ذرا میرے وال ویکھیا جے ہیں پریشر کوکر چ پا کے ادرک ٹماٹر تے مرچاں تے لون تے تھوم تے پیاز تے سب کچھ پا کے اوئے گے پھر اگ تے چڑھا کے پریشر اتو بند کر کے تیری ماں نوں اوئے اونوں میں پریشر کوکر چ کمایا کمایا اوئے اونوں چنگی طرح ابالے دعا کے تے دند میرے مضبوط نے جینون نے وہ آندے نے میرے دند اجے مضبوط نے اے پھر تیری ماں نوں دنداں دے تھلے رکھ کے میں چوایا اے چوا کے پھر میدے چ پچایا تے پھر میدے چوں میں اونوں گڈر چ پچایا اے جدو تیری ماں دا اے حال کیتا ہے تیرا کی کراں گے اوئے نعرہ تکبیر ہاتھ چوک کے ذرا ہاتھ چوک کے نعرہ تکبیر ساڈے نہ اڈا لا تسی گاں دیو پجاریو رب محمد دی قسم ہے نہ گاں دے پجاری رہندے آنگے اور نہ حکمرانا دے درباری رہندے آنگے اور نہ اینا پجاریاں بپاریاں دے سرپرست امریکہ نو رہندے آنگے نعرہ تکبیر اللہ تہاڈا پیار قبول فرما خدا دی قسم ہے اسی ملک دے خیر خام اسی آ قرآن میرے ہاتھ وچ اسی ملک دے اچھی بولو اسی ملک دے اسی آنے دہشت گردہ نو تون کے رکھو مون کے رکھو جیڑا ملک دا دشمن اڑا دیو پھڑکا دیو اسی غدار نہیں اسی ملک دے پاس بانا جتے پاک فوج دا پسینہ گرے گا رب محمد دی قسم اٹھا کے کہنا اسی ملک واسطے اپنا ہوتے خون کے راما کے انشاءاللہ
دنیا دی کوئی طاقت سانو ملک دے دفاع تو نہیں روک سکتی. انڈیا ملے, بھارت, امریکہ, اسرائیل, روس ملے, تو آجے ٹوٹے ٹوٹے ہو کے رہن گے, رب دی عظمت دا پھریرا لہرا کے رہے گا انشاءاللہ. اللہ دی عزت دی قسم ہے, میں تے سادہ سمجھنا, میں جیلے جانا سی تے سنت یوسفی بھی زندہ ہونی سی, میں اوتھے بھی 6 جمعے پڑھائے اور ایک عیسائی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. اللہ تیرا شکر ہے. لوکی انہوں نے پوچھن کہا چاہے ہوں, وہ آکھے میں ٹرالی بندیاں دی مار کے آیا ہوں. وہ آکھے تو کہا دے جی آیا ہے؟ وہ آکھے میں انہیں پھٹر کر کے آیا ہوں. تو کہا دے جی آیا ہے؟ میں وہ بس لٹ کے آیا ہوں. تو کہا دے جی آیا ہے؟ جناب میں زمین دا رولا سی تے میں وہ دے منو آکھا تسی کہا دے جی. میں آکھا میں جمعہ پھڑا کے آیا ہوں. اور خدا دی قسم ہے جتھے بیٹھا ہوں دس دس جڑے لوگ جیل چے ہو کے آئے انہوں نے پتا ہے جدو دورہ نکلتا ہے چڑی پر نہیں مار دی. اس کتاب دے اترن والے دی قسم ہے اللہ میں کچھ بھی نہیں, سپریٹینڈ پورا عملہ آ کے جتھے میں بیٹھا ہوں دس کھلو جانا. یزدانی صاحب کو حکم, میں اکھنا عرشاں والے دا بس کچھ آڈے لے, میں اکھنا بس جو رب کردہ ہے وہ بہتر کردہ ہے. آؤ نا آفت صحیح صاحب نے نظر بند کیتا نے تو کی تسی ساڈا کی بگاڑ لو گے جی او ٹنڈو. سمجھ گئے ہو؟ سمجھ دار تو تسی ہے جان کے میشنے بنے ہو. وہ رہنا نہیں تساں دے رہنا, ایڈے حلال دیے بھی نہیں ہے. وہ مولوی باندر قلعہ تے وہ عمران خان نسوار خان اور پڑکل خان بس انہوں انہیں ہی پتا کہ چونڈی رکھنی تے درا ڈرا مرا ڈرا لا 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 بو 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 بو. وہ ایویں ہی نا انہوں کا ایک مولوی وہ کر کے آیا نا اتوں باہروں چلا لا کے آیا تو آ کے انہیں متحر پھڑ لیا تو بڑھی نے کٹن لگ پیا. ادھروں کو مولانا اٹھے, کوئی ادھروں بزرگ اٹھے, کو حاجی صاحب اٹھے, کو پنڈ دے انہیں آخیا یہ بیڑا گرک جائے چنگا یہ چیلا کٹ گیا آدھا بڑھی نو کٹن لگ پیا. انہوں جا کے پھڑیا وہ بندے دیا پترا بڑھی نو نہیں ماری دے کہتا ہے مولانا وہ تو ہم کو بھی پتا ہے پر یہ داڑھی نہیں رکھتی ہے. وہ کو بابا جی وڈیرے سن انہوں نے آخیا بندے دیا پترا تینوں نہیں پتا بڑھیا نو داڑھی نہیں ہوگی. کہتا وہ تو ہم کو بھی پتا ہے پر اس کو کوئی ارادہ کرے ارادہ کرے ارادہ کرے. بس ارادہ کرے ارادہ آتی ہے آئے نہ ارادہ کرے ارادہ ارادہ. واہ مولوی جم کے گوایا جی. اللہ انہاں مولویاں نو قرآن حدیث دی سمجھ عطا کر دے اور رب نے دنیا تے گواہ عطا کر دیتا ہے. نبی دے قدماں وچ مسجد نبوی دے سائے تھلے جگہ عطا کر دیتی ہے اور دس دیتا ہے او دنیا دی او لوگو جیڑا جیدے جیدے نال پیار کردہ ہوئے گا میں او دی سنگت عطا کر دے مانگا اور ایسے واسطے آنا اور جیڑے جیڑے آقا دے لڑ لگ گئے سو رب دی او نانو پر لگ گئے. بلال زمین تے ٹر دے آواز جنت چے جا رہی ہے تماکا لاہور ہو رہی ہے شہید جا کے ریاض ہو رہی ہے جنازہ مسجد نبوی چے ہو رہی ہے تے دفن جا کے عثمان دے قدمہ چے ہو رہی ہے.
ਇਹਨੂੰ ਬਿਠਾ ਦਿਓ ਇੱਥੇ ਫੜ ਕੇ, ਇਹ ਨਵਾਜ਼ਾ ਭੱਜਾ ਹੁਣ ਡਿਆ ਅੱਜ, ਅੱਗੇ ਪਹਿਲਾਂ ਉੱਧਰ ਗਿਆ, ਹੁਣ ਇੱਧਰ ਆਇਆ, ਇਫਤਾਹ ਕਰਨਾ ਹੀ ਮਸੀਤ ਦਾ ਤੂੰ, ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਨਮੂਨਾ ਘੇਰ ਕੇ ਅੱਗੇ ਤੁਸੀਂ ਰੱਖਿਆ ਹੁੰਦਾ। ਹਜ਼ਰਾਤ ਕਿਸਮਤ ਆਪਣੀ ਆਪਣੀ, ਉਲਮਾਏ ਕਿਰਾਮ ਕਿਸਮਤ ਆਪਣੀ ਆਪਣੀ। ਉਹ ਕਈਆਂ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਕਾਬੇ 'ਚ ਹੁੰਦੇ ਨੇ, ਦਫ਼ਨ ਆ ਕੇ ਰਾਏ ਵਿੰਡ ਹੁੰਦੇ ਨੇ, ਹੈਂ ਕਈ ਉੱਥੇ ਜਨਾਜ਼ੇ ਦਫ਼ਨ ਆ ਕੇ ਲਾਹੌਰ ਕਰਾਚੀ ਇਸਲਾਮਾਬਾਦ, ਇਹ ਸ਼ਹੀਦ ਹੋ ਕੇ ਦਫ਼ਨ ਜਾ ਕੇ ਉਸਮਾਨ ਦੇ ਕਦਮਾਂ 'ਚ ਹੋ ਰਹੇ। ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ ਇਹ ਨਬੀ ਦਾ ਗੁਸਤਾਖ ਸੀ? ਬੋਲਿਆ ਜੇ ਨਾ, ਇਹ ਨਬੀ ਦਾ ਬੇਅਦਬ ਸੀ? ਆ ਬੇਅਦਬਾਂ ਨੂੰ ਤੇ ਪੌਲੇ ਵੱਜਦੇ ਨੇ ਉੱਥੇ, ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਦੁਬਰਾਂ ਤੇ ਮੋਹਰਾਂ ਲਾ ਕੇ ਉੱਥੋਂ ਕੱਢਦੇ ਨੇ, ਗੈਟ ਆਊਟ। ਤਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾਖਲਾ ਬੰਦ, ਫਿਰ ਇੱਥੇ ਏਅਰਪੋਰਟਾਂ ਤੇ ਭੌਂਕਦੇ ਫਿਰਦੇ ਨੇ। ਜਿਹਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਏ ਉਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਹੀ ਜਾ ਕੇ ਉਹ ਲੇਟੇ ਹੈ, ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਹੀ ਉੱਠੇਗਾ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ।